جیڑھا نا سنگت، تساں جیڑھا نا سپورٹ نہیں کریندے پئے، جوان مائی کوں شکایت ݙیندے، گلے ݙیندے، فائدہ کائیں نہیں ہے۔ بٹن شٹن بند کر، اساں شریف بݨ ڳئے۔ تساں سٹاپ نہیں کریندے یارا۔ زندگی دی خیر ہووے۔ اے ایندے کول پچھدا، اے کیا کرݨ آئے ودے آہدے تاں؟ مچھی کھاوݨ آئے ودے۔ ݙٹھی نہ ہݨ والا ٻیا ہݨ بدتمیزیاں کریندے ودوں بھلا اساں۔ زندگی دی خیر ہووے۔ یار سٹاپ۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست ملک عرفان، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل اوچ دا کھڑاک۔ دوستو، اڄ آئے ہوئے سے زید بھائی ہے، میں ہاں ہیڈ توں آئے ہوئے سے مچھی کھاوݨ، تے ہݨ ساݙی مچھی جیڑھا نا تیار تھیندی پئی ہے۔ پاݨی بھجوایا چاہیے، مزے والا ہووے، ٹھڈا ٹھڈا پاݨی ہووے تے مزہ آوے اڄ۔ ہاں سائیں، تو کتنے مچھی کوں؟ بس ایویں تقریباً 15 منٹ۔ 15 منٹ تے تیار تھی ویسی؟ انشاءاللہ سر، انشاءاللہ۔ اچھا سائیں، استاد مچھی والے آہدے پن جو جیڑھا نا 15 منٹ تے تہاݙی مچھی تیار تھی ویسی، 15 منٹ دے بعد جیڑھا نا ہر چیز اوکے ہوسی۔ ہاں سنگت، زید بھائی دی دعوت تے اڄ آئے ودے ہیں ہیڈ دے اتے مچھی کھاوݨ۔ اے ساݙا مہمان ہی کراچی چوں آیا ہویا ہے۔ تے مچھی جیڑھا نا آوݨ والی ہے، زید بھائی نے اڄ سجاں بݨوائن، پکوڑے بݨوائن۔ انجوائے کرواوݨ آئے ودے یار، اتنی دعوتاں نہیں نہ ودے کہ یار لوکاں کوں کھویندے ہیں، اللہ تعالیٰ ݙیندا وی ودے سی۔ اللہ تعالیٰ بے نیاز ہے، اللہ تعالیٰ آہدے کہیں مسلمان کوں کھویسو پلویسو، تہاݙے رزق وچ میں اتنی اضافہ کرساں کہ جیندی انتہا کائنی۔ ایویں زید بھائی؟ ہاں، بالکل حقیقت ڳالھ ہے، مارکا سچ ٻیٹھا ݙے جو ٻیٹھا ݙے۔ سنگت ہݨ مچھی کھا گھدے سے تے ہݨ جیڑھا نا ہنڈے تے ٻہہ تے زید بھائی وی تے میں وی۔ ہݨ زید بھائی میں تاں موٹر سائیکل تساں چلاؤ۔ نہ چلا، ہک ڳالھ ہے بھیا، میں ݙر لڳدے ایکسیڈنٹ نہ تھیوے میݙا یار۔ اوکے کرو دوستو، ہݨ مچھی چچی کھا گھدے سے تے ہݨ جیڑھا نا سنگت، تساں جیڑھا نا سپورٹ نہیں کریندے پئے، جوان مائی کوں شکایت ݙیندے، گلے ݙیندے، فائدہ کائیں نہیں ہے۔ بٹن شٹن بند کر، اساں شریف بݨ ڳئے۔ تساں سٹاپ نہیں کریندے یارا۔ زندگی دی خیر ہووے۔ اے ایندے کول پچھدا، اے کیا کرݨ آئے ودے آہدے تاں؟ مچھی کھاوݨ آئے ودے۔ ݙٹھی نہ ہݨ والا ٻیا ہݨ بدتمیزیاں کریندے ودوں بھلا اساں۔ زندگی دی خیر ہووے۔ یار سٹاپ۔